چہرے تے مرحبا بھلا نیزدار نوہیز پتر دے ہائے چہرے تے جرما ویکھے مسئلہ دی ہاتھ لکھ دیئے ساریاں سجنا کو ساڑی آگئی رتا خوشی مرحبا مرحبا آزادار جی بابا آکھ دینا کسے گا مجھنا روئے بھلا نوہیز پتر دے ہائے چہرے تے جرما ویکھے مسئلہ دیئے وہ ہاتھ لکھ دیئے ساریاں آؤ سجنا کو ساڑی آگئی رتا ہے خوشیاں دی پردہ پیا لتھی ماس اکبر کو ویچ سفرہ دے اے گال جگر کو کھا دیئے وہ آنکھیں موچم لیلا قسمت بچڑا تیرے پالن والی ماں مرحبا مرحبا بھلا جی بابا لکھواری ہاتھ نہ بان میں آکھ دینا پڑھدا پیاں لکھی ماس اکبر کو ویچ سفرہ دے اے گال جگر کو کھا دیئے وہ آنکھیں موچم لیلا قسمت بچڑا تیرے پالن والی ماں مرحبا عزدار ایڈا اوکھا لتھا ہے نا حسین دالی اکبر ایڈا اوکھا لتھا ہے بھائنہ دی اکبر لتھا تے میں کیا حسین و اکبر لے گیا ہے تے میرے نال کر وعدہ میں اکبر زندہ ملا لے سے حسین بہن دے ہتھا دے ہاتھ رکھیا سیدہ بہن وعدہ ہویا میں تین اکبر زندہ ملا لے سا بی بی ادھی میں لڑکنا دا ہچایا میں ڈٹھا حسین باہر لگا گیا اچانک زمین ہلن لگ پئی میرے ذہن خیال آیا کہ دیں اکبر دا بابا پتر دی جدائی چ مر نہ گیا ہوئے بی بی ادھی میں لڑ ہٹا کے ڈٹھا گھوڑا سجے آئی حسین کھپے پیا ویندا میرے ذہن خیال آیا کہ دیں فراق چ مر نہ گیا ہوئے بی بی ادھی میں ڈٹھا میں سر تے باواں رکھیاں میں ہولے ہویا کیا بہن مر ونجی گھوڑا سجے ہی کھپے کیوں ویندا ہے منہ تے پٹ کے آدا ہے تیری چادر دی قسم ہے نہ گھوڑا دسدا ہے مرحبا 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 نا آواز تے خدا رحم جی بابا لکھواری کسے کم وچ نہ رہنا اکبر دسدا ہے اکبر دے لہڑ تو بعد عید مک گئی ہے اچھا ہی پہلا وین کراں میرے تو بعد 6 رضادار میرے مولا دے ذاکرین موجود نے ممبر تے بھری ہوئی لسٹ عزدار بس ایک وین کر رہے ہیں عزدار حسین پہلے ٹبے بزرگ ذاکرین پڑھ دے ہوں گے حسین پہلے ٹبے تے پہنچے حسین دے کنہ تے صدائی ہائے جوان ایک باری کرو نا ہائے عزدار ہائے جوان حسین دکھا جو کوئی فقیر ہے جڑا کاسا سر رچ مار رہا ہے حسین دے کول گئے مونے دے ہاتھ لا کے پیادے نے تم ہی مرا بیٹھا ہے آدھے نہیں جن میں روندا میرا نہیں ہے حسین دے مت کیوں روندا ہے سر تو لے کے پارا تک حسین دے چہرے تے نگاہ کر کے آدھا ہے تو میں کیا جو نہیں سونا باؤں ہے سیدہ دے حکمت چوریا سونا تے میرا بھی باؤں ہی ہو سکتا ہے میرا پتر ہوئے آدھے تیرا نہیں ہے سیدہ دے میرا ہے آدھے تیرا نہیں ہے سیدہ دے کوئی نشانی آدھے پہلی نشانی ہے سمد گھوڑا حسین ہے کوئی ماتم کرنا لا حسین دن میں اپنے ہتھا نال سوار کرائے دوسری نشانی چہرے تے نقاب عزدار سیدہ دے میریاں بھڑا کرائے مر جائے عزدار جڑا ہے نہ کرے میں سیدہ دی قسم ہے سید رو کے آدھا ہے چٹی پگ میں پتر نو بدائی آئی ہو سکیا بن کے سفیدی آئی 9 لاکھ مارن آلا کلا غریب جھلن آلا کسے نیزہ ماریا ہے کسے تیر ماریا ہے کسے پتھر مرحبا عزدار بالکل وین کر رہے ہیں عزدار میرا اللہ گواہ ہے 3 نشانیاں 10 کے فقیر ٹرے آئے اگے فقیر پیچھے حسین سنپ لے حسین دن چوتھی نشانی دستا ہے آدھے نہ سن حسین دے مر جیسے حسین دے مر جاواں سنا آدھے حملے تو فارغ ہوندائی تلوار نیا مچ پاندائی سامنے والے ٹبے تے چڑھدائی منہ مدینے وال کردائی نقاب چہرے تو لاندائی مدینے کوئی بھائنا سجدہ ناس وغیرہ مرحبا کسے کام میں چلا رہا ہے سیدہ دے میری تانگا لہا میری چڑی ہوئی جانج دے لوٹ پہ گئی ہے سیدہ دے میرا
अदे मैं नहीं मनदा जो तेरा पुत्र है हुसैन दे टुर मेरे नाल जिथे मेरा पुत्र होया ते ना पता लग वैसी जो मेरा पुत्र है बड़ा औखा सैयद अकबर दी लाश ते आया है मैं पढ़ दिता है तुम सुन छोड़िया करो सवाल केड़ा औखा आया है ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह अली वलीउल्लाह 70 वारी ज़हरा दा लाल छणिया है 69 वारी उठिया है हर उठ नहीं संगया करो सवाल क्यों नहीं उठ संगया जिथे छणिया है ओ सुतर बना ली अकबर हुसैन नजर किया है पुत्र दे कोल जाके पुत्र हान ला के दे अकबर मैं आ गया अकबर मैं आ गया अली अकबर मेरे नाल बोलना अकबर मैं आ गया दुआ मंगो इंशाअल्लाह कोई प्यो पुत्र नो इंज ना आखे तेरे कातला मारया है अकबर मैं आ गया अकबर मेरे नाल बोल अकबर आदे बाबा बाबा मेरे चेहरे ते धूड़ जुड़दी है मैं घोड़े तो रखा बाबा तेरे चेहरे ते धूड़ क्यों है कोई मातम करने वाला सैयदा दे तू कितनी बारी झड़े है अकबर आदे बाबा मैं एक बारी झड़या सैयदा दे तो एक बारी झड़या मैं 70 बारी झड़या पुत्र दे गल भाई पा के आदा बाहों खा आया ओ तेरी लाश उते मेरा कबर पुतार जवान आ मेरे नाल अला तेरा बुरड़ा प्यो मेरा लहज़ेदा मेहमान है कोई मातम करना ला अकबर दे बाबा बेचैन क्यों सैयदा दा मैं इतना गरीब हो गया तेरे कातल मारिया मैनू रहा सारा मरहबा हिगड़ कर रहा फिर भाईजान को मेंबर दे लगा आजादारा हुसैन अकबर दी लाश पे बैठा जेदा सर नहीं रुकदा मैनू वेख्या ज़ादार हुसैन अकबर दी लाश ते आया फकीर हुसैन दी लाश ते हुसैन दे अकबर दी लाश ते हुसैन आदे मैं गरीब फकीर आदे मन गया जो तेरा पुत्र है आदे टुरदा आया गल्ला करदा आया हर कदम ते आदे नहीं मनदा जो तेरा पुत्र है हुण